السلام عليكم، كيف حالكم شباب؟ ان شاء الله طيبين. معكم عبد العزيز، ورجعت لكم يا شباب بالحلقه رقم 13 من لعبه ريد ديد ريدمشن 2. لا تسوي قبل ما نبدا تضغط زر لايك وسبسكرايب وخلونا نكمل يا شباب. بسم الله. طيب، عندنا مهمه يا شباب هنا قريبه، خلونا نروح نلعبها. اوكي، هنا هذه هي المهمة. باين هذه نكلمها. Yes, Miss O'Shea. Ah, call me Molly, would you? Arthur, how is Dutch? I mean, how does he seem to you? About the same as usual, I guess. I really love him, you know. But if he... Like he always says, loyalty is everything, so... Arthur! Excuse me, Miss O'Shea. What you want? I bring a gift. The great gift of information. So you got some tip-off, so now I can risk my neck and make you some money while you lounge around. You know, Arthur, bitterness, it works on the inside as well as on your sour face. If you say so, you could go find some other fool to run your errands. Bill, come on over here. Will you be my other fool? You too, Charles. What are you talking about? Arthur's above a little stick-up I heard about. No, I'm not. You just said... Hey, I'll do it. As long as you ride with us. Well, I got a serious medical condition. Yes, you are a compulsive liar. No need to be like that. Charles, have I ever lied to you? I hardly know you. Exactly. Now, you boys should do this. It's easy, and I'll only take a small commission for my information. But it's now or never. Then it's never. Oh, God help me. Fine, I'll do it. Well, what is it? It's a supply wagon carrying payroll, but very briefly unguarded, apparently. As it passes through a crossroads near here, where there's an old ruined church, before it connects with the rest of the wagon train, very easy pickings. As long as we get paid or you get shot, I'm happy. You are a sick man, Arthur Morgan. A very sick man indeed. اوكي، خلونا نتبعه يا شباب. Give it a rest, you two. Just have a little faith for once, will you? I've been scoping jobs like this since you fellers were knee-high to a grasshopper. Once a decade, maybe. So what is it you've scoped here exactly? Okay, هنا المكان اللي نبغاه. غريبة صراحة، ما في شيء هنا. اوكي، بان في شيء احطه يا شباب. خليني بس الوف. والله ماني شايف اي شيء يا شباب، يعني حاطين لي عليه علامة انه هو اللي ممكن لازم احطه. خلونا احتياط احط السنايبر حقنا ذا. اها، احط البندانة يا شباب. اوكي، خلونا احطها. اوكي، شكلها بنسرق العربة ذي. وقف وقف يا حبيبي، انت وقف. خلونا نغير السلاح، خلونا نحط السلاح ده افضل. I work for Cornwall Kerosene and Tar, Mr. Leviticus Cornwall. Oh, great. So you know him? Who doesn't? I hear he's rich enough to share the wealth around and not miss it too much. Oh, he'll miss it. Okay, why don't you check out around the back? طيب، هنشوف ورا ايش فيه.
what's inside. ايوه خلونا نفتح الصندوق نشوف ايش فيه. يا سلام ايش اخذ الكاش كله. يا ساتر ياهم كثير والله مره لازم نشرط مره صعب نواجههم. هي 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 ان شاء الله الحصان حقنا ما يدفع علينا. يلا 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 والله مره لازم نشرط منهم. اوكي ان شاء الله نبعدنا عنهم يا شباب. والله الاحسن مره كانوا كثيرين. يا الله والله ورانا والله ورانا. من هنا من هنا من هنا لازم ننتبه. يا الله يا هم مره كثير جينا من جهتين يخرب بيتهم. هي هي خليني احط سلاحك حط سلاحك. فين فين في بندقيه مره مضبوطه. هي هي بس خليني ندعس الحين شويه. يا ابن الذين موت الحمد لله مات. هي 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 اوكي ان شاء الله ضيعناهم ان شاء الله ضيعناهم. طيب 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 خل اطلع من الطريق وخشوا بالغابه عشان نضيعهم يعني بشكل اكبر. اوكي ان شاء الله كذا ضيعناهم. قول خلينا ندس هنا. Charles, you keep watch for now. Sure. Well, we get some rest. Try and get out of here. Hey, shit! Absolutely. Well, shut up, old man. Look, I was just trying to... Shut up. There's a light over by the house. Damn. All right, now let's just keep this calm. See what happens. Is this your place? Kinda. And you did... يا ساتر والله كثيرين اللي هنا يا شباب. شافونا مرة مشكلة. الله ياخذ بلاي. سوق اللي سمعت صوت هنا. أتقول لي بيجون. والله جايين الله يستر. والله مرة جين. طيب كيف النظام دحين مرة قربوا. يا ساتر والله هذول هم وكهم اللي جين بس اثنين. ان شاء الله اثنين راح نقدر عليهم. ايوه يا سلام عليك الحين فرصتنا الحين نقدر نقضي عليه. يا سلام عليك يا شيخ. يا ساتر سمعوا صوت انا شكله سمعوا صوت انا. بس ندس ندس لازم نقطع عليهم بسرعه. حط حط السلاح. طيب طيب اول واحد قتلناه اديه بسرعة قبل ما يفلت. يا الله البندقية دي عيب يا شباب يطول هو يعشق. طيب طيب هنا في كثير. هي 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 لازم نقضي عليهم بأسرع وقت ممكن قبل ما يكثروا. يا السلام عليك تمام.
أيوة هي ذا اللي بالحصان. طيب في واحد هناك. اي عشك سريع. السلام عليك. فينكم فينكم؟ هذا واحد هنا سريع رهيب. الحمد لله تمام. يا لطيف هنا هنا الجهة ذي لازم اجي الجهة ذي سريع. وخر عني يا شيخ خليني اجي الجهة ذي. فينك يا ابن الذين انتهوا خلوني اجي هنا. هنا مرة قربوا. هيا هيا سريع قبل ما يروح يا ابن الذين هيا. طيب قتلنا هذا والله الرصاص خلص يا شباب. طيب طيب خلونا نحط مسدسين دي. يلا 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 سريع. يا ابن الذين موت موت وريحنا. طيب هذا مات لي هنا. حتى الثاني ذاك والله ذاك لسه باقي له كم طلقه. يا الله خلونا نحط الله السنايبر بس على ابن الذين انتهوا. هي هي عشق سريع. يا ساتر استر المكان قاعد ينحرق. يا الله والله شوف رصاص قريب يخلص مرة مشكلة. اها اللي هنا اللي هنا. يلا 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 لسه ما مات. انهي يلا. الحمد لله مات. طيب بس لكن لسه في في والله في لسه. الحمد لله قتلناه. هيا هيا. بسرعة اللي هنا. اطلع يا ابن الذين اطلع. يا لطيف المكان حرق ونهد. هيا هيا. افتح الباب سريع والله لازم نشرد. هيا هيا هيا. هيا لازم نشرد. الله حصرونا على الذين لازم نشرد. ساتر استر هم كثيرين والله مره لازم نشرد. مره صعب ان نقضي عليهم كلهم. اوكي اوكي اقول لازم نتفرق. بنروح مع ذا باين بنتفرق على اثنين اثنين. انا حروح مع ذا باين. هذا هو اللي نكبنا مهمته ذي الصعبه. طيب طيب لازم ندس. خليني اشوف معايا غير السلاح ذا. لا والله يا شباب ما معايا. بس مع البندقية فيها رصاص كثير. يا ساتر والله قريبين. لا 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 كذا حيشوفوني. ان شاء الله ما يشوفون. ان شاء الله كذا ما هم شايفيني. يا سلام الحمد لله ما شافوني. طيب طيب يا شباب لازم ناخذهم على الهادي يا عبد الهادي. طيب طيب هيا ادي. يا سلام عليك على الهادي. اقتل اقتل. الله ياخذك انت ما قتلته. انا حاط السلاح ذا. خلاص خلاص قتلته قتلته. ترى ما قدر يقتله. هيا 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 انا من قال لي اخذ الاشياء اللي معاه. هيا نروح نساعد اللي هناك. طيب طيب في واحد قريب في واحد قريب. نحط السلاح بس حقي. هيا هيا قاعد تعشق لسه. الحمد لله ما ذا. خلونا نساعد خيارنا اللي هنا. هدي هدي. هيا هيا عشق سريع. اللي بعده اللي بعده. الحمد لله قتلنا ذا على طول. هيا هيا ذا اللي بالحصان.
واحد هنا بس. اطلع يا ابن الذين اطلع، يا ابن الذين اطلع، ما بقي غيرك. تعال اجيلك لين حدك. تعال. اوكي طبعا انه كان الاخير. اوكي اخذنا بعض الفلوس الحمد لله. طيب وبانه ختمنا المهمة الحمد لله. طيب خلنا نفتح مهمة جديدة يا شباب، خلنا نشوف اقرب مهمة عندنا. اوكي عندنا مهمة ذي قريبة مرة هنا. بس لكن صراحة يا شباب المهمة ذي اللي هنا يعني ممكن من الحلقة الماضية يعني وهي موجودة، فخلونا نروح ذي المهمة يعني عشانها من اول فيه، فخلونا نروح نلعبها. اوكي الحصان حقي فينه؟ فينك حصان؟ الحمد لله هذا هو. طيب يا شباب هذه هي مهمتنا هنا. طيب ممكن البيت ده بس قدامه حراس يعني ما ادري راح يخلوني اقدر ادخل. اوكي الحمد لله اخذت الاذن منهم اني اقدر ادخل. اعتقد انه هذا بيت الشرف. اعتقد يا شباب انه هذا بيته صراحة، ما انا متأكد. شايفين قدامه حراس، خلوني انزل واشوف ايش فيه هنا. وين البيت حقه ندخل ممكن؟ Hey, I was hoping you'd talk a moment. I'm a student of the history of the region and I ain't the one to speak to. Try Master Bo. Think he's down there by the wood store. Boy's got all the time in the world. اوكي في واحد نكلمه. اعتقد انه هذا هو اللي قدامنا. The sheriff's office. Excuse me, friend. We friends? Not yet, but he is hoping. I guess. We don't get a lot of traveling men here, and suddenly there's a whole phalanx of mysterious but strangely helpful Yankees about the place. Is there? What are you doing here? I was just looking for work. Well, looking for something. Don't worry, your secret's safe with me. What secret? I got a secret of my own. You're secretly normal? Excuse me? Never mind. The thing is, I don't care if you kill the whole lot of us and the Braithwaites. I don't want to kill anyone. I love her, you know. Love who? Penelope. But it's impossible. Well, love tends to be complicated. She's a Braithwaite. I'm Bo Gray, son of Tavish Gray, nephew of Lee Gray, the sheriff, grandson of old Murdo Gray. We Greys have been loyal to the state and murderous to the Braithwaites for so long now, no one can even quite explain why. Beyond blind loyalty and stupidity. I'm supposed to be loyal to some nonsense while she's amazing. She's like a woman from the future. She's like tomorrow, if tomorrow turns out fine. Well, I'm sorry for your predicament. Would you help? I don't want to get involved. Gang feuds, it seems unseemly. I'll pay. I've got money. We Greys, we've always got money. No brains mind but money. Well, in that case. I know she loves to sit out in the gazebo on the edge of the Braithwaite property. Take her this letter and this bracelet, please. اوكي هذا ادانا يا شباب زي الرسالة. ودانا كمان زي القلادة على ما اعتقد. خلنا نوديها لوحدة. خلنا نشوف هي قريبة ولا بعيدة. اعتقد انها قريبة ممكن. ويلك
والله مي مرة قريبة، يعني يبغى لها الحصان. بس خلوني بالبداية اجي على هنا. كيف انا الحصان؟ الحمد لله قريب يا حصاني، تعال سريع. شبو ناشب هو ولا يا الله؟ هذا هو. اوكي خلونا نطلع من هنا. اوكي بينها هنا، يبغى نديه الرسالة يا لطيف. طيب يقول لي سنيك، يعني تسلل، لازم ما يشوفوني. طيب فينهم هم؟ انا شايف احد. طيب عشان تسلل من وراه. والله يا شباب اني ما شايف احد، بس يعني لازم اني اهدي عشان شفت واحد فجأة، يعني ما دام ارجع لورا قبل ما يشوفني. يا لطيف لطف، ان شاء الله ما يشوفوني. طب كل اللي عليه بس اظن ان ادخل البيت هذاك. انتبه انتبه. طب الحمد لله. اوه في واحد قدامي يا شباب، شفتوه؟ في واحد قدامي الحمد لله اني ما كنت داعس. اوكي خلونا نجي من هنا. طيب في واحد قدامنا يا شباب. اوه يا اخي انتم كيف تشوفوني؟ الله ياخذك تلف ليه؟ طيب خلونا نجي من هنا. ايوه اطلع اطلع من هنا اطلع. يا سلام عليك، تمام. عندنا زي البحيرة، لازم انتبه ما يسمعوني. هيا هيا هيا. اوكي بينا هنا، ممكن بالمكان ذا. اوكي الحمد لله ما شافوني. خلونا نديها الرسالة. Are you Penelope Braithwaite? Well, yes, I am. I've got a letter for you. Oh. And a gift. A letter and a gift. Well, we don't even know each other. Well, it's not from me. It's from, From Bo. Oh, he is so... Strange? Yes, he's a little strange, but also so human. The rest of our families are stuck in the Dark Ages, or... Well, I don't know, cave people, perhaps. Bo's different, but if they find out, they'll kill him and send me to live someplace awful, like Ohio. Have you ever been to Ohio, sir? No. Well, neither have I, but my uncle has a factory there. He was sort of the black sheep on account of having left, but now they tolerate him because he's a vicious snob. Families are... there's something else. You got a family, sir? No, not really. Well, they tolerate him because of the money. But me, with my ideas above my station, they can't stand. That sounds pretty complicated. I don't know quite what to say. Well, nothing to say, except I hope they all rot. I don't. Well, maybe a bit. But here, if you see Bo again, will you give this to him? Sure. يا لطيف، leave the area. اوكي كل اللي عليه يا شباب بس اطلع من هنا. بس خلينا نشوف بالخريطة هو يعني فين اقرب مكان بدنا نطلع منه. طيب هنا اعتقد في زي البحر. يا لطيف شوفنا حراس قديه. طيب خليني اجي هنا، انا جيت هنا ان شاء الله خلاص يصير بس اطلع من هنا. طيب خلينا نروح من هنا. هيا هيا هيا
والله لو شافوني مرة مشكلة، أحسن مرة الحراس هنا كثيرين. أوكي يقول لي يعني leave the area without being seen، يعني لازم حتى ما يشوفون، يعني اترك المنطقة من غير ما يشوفوك. لازم انتبه. ايوه من هنا افضل شيء، كذا بعيد عنهم الحمد لله. طب هدي هدي هدي، لا تتعب علينا، هدي. طيب خلاص كذا الحمد لله خلصنا المهمة، كذا بانه خلاص احنا الحمد لله خلصنا المهمة. بس خلينا نشوف بالخريطة، يعني اذا هذاك قريب نديله رسالة حقته. والله يا شباب بينه لسه، يعني لازم اطلع من المكان ذا. خلوني بس اطلع من المكان ذا. يا ساتر شو الصريخ ذا. يا لطيفة في اعداء مرة كثير هنا. اوكي هذي يا لطيف هذول هم، لا يشوفوك لا يشوفوك. يا الله هانتد، يا الله انا ليه ما ناديت الحصان حقي لما فقعت منهم. يا ساتر يا ساتر، هذول يبغوا يصيدوني ذولي عشان هو راسه مطلوب. طيب طيب خلونا ندس هنا، تحط السلاح حطه. الله ياخذ ابو شكلك يا شيخ، هذا كله ما مت. هديه هديه. يا لطيف لطف يا شباب، شايفين قديش سرقوا مني الصراحة، يعني نقصوا من فلوسي شيء مرة كثير. عشان كذا يا شباب انا قلت اول يعني انه الفلوس لازم بسرعة، يعني انك تشتري فيها شيء، يعني لا يجون يعني ذول اللي الصيادين ويسرقوا منك فلوس، فإذا مت يعني راح ياخذوا منك مبلغ ما هو قليل. طيب يا شباب وإلى هنا وصلنا نهاية حلقتنا، الله يعطيكم العافية يا شباب على المشاهدة. أتمنى يا شباب إن الحلقة نالت إعجابكم، إذا نالت إعجابكم يا شباب ما تنسوا تضغطوا زر اللايك والسبسكرايب تدعموني، وأنا بإذن الله يا شباب أشوفكم في الحلقات القادمة. في أمان الله يا شباب، I'm out. Peace.